xidid ka qajirada laga saaray maxaa kugu laga badnaaday abdalla markii arkay qayso raabara anagu marayna rab waan bahayna ayaanu galaysan waxaanu helay laf baysir daf misay gacanta tiri baf okay qayso waa kuma qofka aad wax walba u sheegtay saaxiibeenan naftayda aanu sheegayna markii hor isku haystay reer bin haashim markii dambe lagu oro maad يعني واح أن قادم وعي مسكين كل ها لكن سومالي ها هذا سومالي يبان كسون الدنيا. سو دوا صاحب يال يوتيوب كان قد داون إنسان وأردا فيلمس أو حمرتي إنه أه لبلتشن لب يوتيوبر لب جود وفانتين عبد الله شمال إيه قيس قيصر سؤال أبوي دي لبرياد لبرياد بيت اللوجود والله سهرت أنا قاطع أنا والأمانة marka een su'aalahan baan weydiin doonaa insha Allah waxa alooshooda ku jira maartay warqadaha baa ka soo saarisa soo dhawaada waa si wanaagsan oo dhownahay xamdaad iyo dad mahadsantahay een oo abdalla wadna soo dhaw magacayga sax yahay la baxnay oo sanad uu magacaba jaleen la bixiyo asxaabta ku xiran arda aad baan idin salaamayna waxaan leenahay meel walba joogtan maalinka haydi wanaad hadii habeentayna habeenka haydi wanaad xamdi روحنا الحيسون إيه قدونا برسودة إن شاء الله. إيه هذا كلمة بعدين شيء عبد الله حقب صن ربع حفلد وما قاعد سكيب بدلا يو كسر قيم كلوا بلا إفتيش. يا أبتي يا عميرة يا عميرة. وهذا يا. إيه سؤالش كوي عبد الله هذا ميكروفون كهذا هاسكتني. إيه. سؤالش كوي بحكم لذي حسوس نوع إيه أيات كقصة شامر كي مسك حدا بصور دعوة. أما يرانت هذا أهات أموينو. إيه نيو واحد يجي قصلية. مال مال ما كمي ده وحن أنا جي خالتي كيو تشوك نمجال ده مقدش أي سيمكارد بن فرنين سيمكارد سيمكارد دي شيء واقع واس كله دي شيء واقع سكر ميزي دي شيء واقع واس كله دي شيء واقع أو سوور كه جو كي يلا ماشي أنا واحد هذا أنا ياسين عبد ميو بان هاي إيفور سيمكارد كني كنسا سوي إياه جو إلين يابي سيمكارد كن ملي هي سيمكارد فرو بيقول هذا ماي أنا قاله كم بود باس كاجي بود باس كنا صور ده بود باس كنا لسه أرديو اللي ما جاي أكو قرر marka dhaxda marnay ayay u igalumay suuntu say eegay buu inuu new way baatan iyo simkaar ka furo anoo bisad ka yar oo xishoonaya oo qajilaya in ku dhibilwayaa simkaar suu kuma furayaniyo wallahi saaxiib khalid murul biya xusuusi xusuusta saaniga kula yaabnay aad iyo dalka uga salaamnaa yasiin abdi mayo maga adaga inanku muayhay abdirahmaan yaro waxad sheegaysaa alxamdiyare goorma ayaad oran kartaa waa xilligii ugu fiicnaa noloshaada maska karanay xisaabada alxamdulillah horta de waqti kasta qofku markuu nool yahay waqtigaas ma ugu fiican buu qofku oranayaa laakiin wallahi waxa ay ahayd markii aan tagay makkah iyo madiina markaas markii ugu wanaagsanayd ay ahayd waxa weeye dareen gaarna way leedahay waxa weeye waa meel runtii qofku markuu tago inaad jannadii gashay inaad intaad dhimatay jannadii gashay baad ismadaysaa markaad waxa weye maka joogto marka waqtigu ugu fiicnaa waqtigaas ay ahayd waxay xasuustaa markuu joogay cimrada waan baryay xataa wuxuu iga iibso ducada may yaar yaar iyada ducad ma gadeen ducad ma gadeen iyada bagaalish bagaalish waqtigu ugu xubaa nolosheeda astaghfirullah waqtigu ugu xubaa maahay waqti adag buu ahaa oo ardaynimo iga qashina su'aalaha waaye abdallo waalid noocee ayaad u maleynaysaa inaad noqon doonto mustaqbalka waalid caruurtiisa hor boodan doonaya inaan noqono hadii la iga soo taabto xataa intaan xaajiyado aanay hadalba inaan soo boodo baanu ilmaha yar baad usoo dhigateen warmadii wiilada lagaa haya may yaa taabta inay xiy garba mar walba uu saxsay xaq iyo xaq darro waydii kaga waatay imika waydii sheegay la jaarina xasheegta hadii lagu doorasiin lahaa meeshaad ku noolaanaysid halkeed ku noolaanlay hadii lay doorasiin lahaa meeshaan ku noolaanayo de Maldives alla isroona wax lidi isroona makaboobo way ta goor ma ahayd markii noloshaada isbedeshay markii noloshaad isbedeshay hadda ilaahay ka baqo ma saadaa idoo kuwa hadda ilaahay ka baqo hadda ilaahay ka baqo markii aan YouTube furtay waxa uu kala kacay runta wanaagsan dhowr sanadood ka hor haddaad igu oran lahayd
أفضل أدمان تتحيي بتحيون كلية ولا حكولاني يقفوا يباتي سعادي نولها لكن والله رنتها ونكسر إستغربتي سبوقي هاي مركي عن يوتيوب فرنة اسمها الله حتى أبليكيشن بات وش قتك دون تتسول حرطه إذا تسول حرطه أبليكيشن وش قتك دون تها بس أبرق دون شقتك عليك الله يا جزي شو قيد دونا وراء ولا مدى داعد بيقوش وابي ويدا عاد هادلين مداس إيه واي قيس وحشيك تا ياس وآي وقفك مروال بوك تاغيرا قفك قرية قرد ربي تاغيرا قوة تمركست دختر دختر حاجة باك السلام انا محمد ديري دختر وي تاغيرا مروال با وحويا والله واسحيب وناكسن شر يا خير بس احيب كلنا والله انا من لمن كان صاحبتي المدودة أهد بان أيامي وحيامي بضم بانكو أرقى لكن صاحب علي مدرسة إلا أيدي بك لقامة قر يقرد الربيت حقا وأيضا لفتي والله والله أوف عليك أوف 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 حمد هنولاتو هنولاتو واي يقصر ديب عبدالله سؤال أذك بان أحياي عبدالله وحشيك سا هادي عن دعذا ذا لغو الشيكين أو لغو عرن لها قياس إمسا دعذا ذاك بقياس لك والله حتى نسنا سكوير نوين بات هاي عطلة بيها شيء آه إن شاء الله إلا صدح يصدقنا الله بيصد أياد صور الله يبوات صور الله مركز صح دار محاطة إيم صدتها مركز صح دار محاطة هاي صدح لا تنسي سيسيرا صدح لا تنسي سيسيرا ها طبعا سنو قاوة ما قوحي هوي ويداون دون تابو قالك قيسة واحد شيء لسا محاسم لسا مركا حناق سنتي واقويا واسك قفتو بها مركب حلاق سنهي والله دي هذا وانكو أرك قالت كعيد كلام سارة انت انكو عري سنهي ما خلطك سارة والله قف ونو عري سنهي آه واي حي داو ذا يالمركب انتاك قلني ما نقص عري سنهي عبدالله وحشتا واكو ما قفك أدو عديد مركب لبات لكم انت قفك أو عمرك لبات لكم حالته خالد خالد لسلق الري ولا سلق الري خالد خالد سيك هلك بنك السلام لنا وبلا شرع الهي سبحانه وتعالى شرع افضيدي حطيت بريك انك تعاوني سو شرع خالد لفضيدي وروحا ويبو هينك اوكي قيسو واكما قفك اد وح ولبا وشيكتي وح ولبا أرد مركي وهذا حلبة مشي قاعد نقول حلبة مشي قا إن وحأقص جديد إن الشيء كتير أو الشيء كتاع والله إن بدي أخصي سامي أنت مركي أخصي سامي شيء وحلبة مشي واي إيش هو ريتش ممكن مثلاً أنا أحب كاي وجا أنا كل شيء أنا قاعد أقول أوكي تعب عاد هاي نقدر واي عبد الله وحشتا ما أرن كرتا شخصية داد واي سكمل مركا كلية هاي يمرك عدد كلا تشوف تمس يا رئيس تسبات يعني قف إيران كرا قف إيران كرا يعني مر ول بسكمل بان وبينالو وين حد يكون شيء أنا سكمل بانة نهي مركا بروشة ده تشوف تنا دوا كانوا آد بسكيرة دوري صايو وات حصل ديان هذا كاتجين سير مع معاني يا محيكلا يا والله حتى صرنا موجود. لكن مركز أصحابتي يدك عادي لا تشوف تدي جرجة تشوف تدي وتكل توين تحس كم تبي متيدة. بنتا ما أنا ما بنتي بقى. مايا مايا. قيس هو هدي نلاش لوا بدن لحال ليد كيف تعلن نلاش هذا يلا تو أنت بلقوا عليو سيني هرب. أنت بلقوا عليو سبب توه وحويا ضتكي وما نعكسنا يعني قد انتي الله هون حريسته. أيه. أنت بسؤال كل حين. نلاش الدب يقوم يدوب لهين سفي عنا وين ولا صور لك لهين مركي وقت جد سوق قاعد نسي وانا اقسم بانه مع السلامين لهين بين واقع واقع هذا سوي لي ميكروفون كا ما يفرن عبد الله
ومحاي بين النفطار وشيكتي صاحب بين عن نفطي دانو شاكين عن مركو ريسكو يستيرير بنا هاشم مركي دمين اللي يقول أرمات يعني واح أنقاذن واي مسكحتين كله ها لكن سيح صومالكي ها هذا صومالكي يبان كسون وغنية والله نلقى بقدن وغنية واي قيسو يو أها وحيكو قولا يا بدنا إدويلي قاسمي ساي مركلا سدب موسمين لحي وحي قولا يا بك بدنا يا إنسمي وحوها نلوشي زي نبالا يا با نلوشي زي نبالا يا با لا يرد وحي قولا يا بك بدنا يا إنسمي حتى دا عرور أهيد ما حقا هريك صوب لولا أنا واحد سلام يا لعد حقا قبسة يرانتا أقول لها يا أبداً سوما ما هذا أقول لها بلا هذا سؤال شانو كويدنا سببتا أن لا شهد وبلا الله يا أبداً وبنه بلا معجزة والله يحيو أقول لها يا أبداً وحوينا سوشيال ميريا كوشرو وحوينا وقت يركهر ما نعمل سنين إن ما ركتي كامرات يا ملاحا كصور موقان يقف اسك مخدش لها عادي يا بانها مركا إميكا وحوينا مالك استدي بريس كيما كاميرات ديان كلا صبحا هاي مركا واخ لا ياب له وافهمي انا ايدي سوكوبيا مركا رب خدش الوا امكان واحد كيبدا اظن ارنتا انا واخ يقول يا بدنا حيد كي خدش حيد كي خدش لا دلا يساري ما حقول يا بدنا ادي عبد الله مركا اركي قيسو رابرا انغو مرينا الرب وانا ماينا اي انا قليسف وحانو هلا لف بايسري دف مسيك عنتو تريباف واي عبد الله ومدي قدنبسي حشي لسا محاك قدوين تحددك كالي أوكو قارا والله يبانا نمت كاك قدويني اسكو مدبان لددك اسكو مدبان صعب عطيان نمكا زيك قدويني حاشا كلا مدنا وراوي عبا وراوي عبا شو يدقن ويش اختبع شاق استفس إلا حد